الرحمن الرحيم. سلام على عباده الذين اصطفى، سلام على المرسلين. اللهم صل على محمد وعلى آل محمد وانزل مقعد المقرب عندك. اللهم رب هذه الدعوة القائمة والصلاة النافية صل على محمد وارضاني رضا لا تسقط بعده أبدا. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك على محمد وعلى آل محمد ورحم محمد وعلى محمد كما صليت وباركت ورحمت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على محمد وأزواجه وذريته كما صليت على آل إبراهيم وبارك على محمد وأزواجه وذريته كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى أزواجه وذريته كما صليت على آل إبراهيم وبارك على محمد وعلى أزواجه وذريته كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد النبي وأزواجه أمهات المؤمنين وذريته وآل بيته كما صليت على إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وترحم على محمد وعلى آل محمد كما ترحمت على إبراهيم وعلى آل إبراهيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ترحم على محمد وعلى آل محمد كما ترحمت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم تعلم على محمد وعلى آل محمد كما تعلمت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم سلم على محمد وعلى آل محمد كما سلمت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم على محمد وعلى آل محمد ورحم محمد وعلى آل محمد كما صليت وباركت وترحمت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد عبدك ورسولك كما صليت على آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم. اللهم صل على محمد النبي الأمي وعلى آل محمد كما صليت على إبراهيم وبارك على محمد النبي الأمي كما باركت على إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد صلاة تكون لك رضا وله جزاء ولحقه أداء
وأعطي الوسيلة والفضيلة المقام المحمود الذي وعدت وجزه عنا ما هو أهله وجزه أفضل ما جازيت نبيا عن قومه ورسولا عن أمته وصل على جميع إخوانه من النبيين والصالحين يا أرحم الراحمين. اللهم صل على محمد النبي الأمي وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد النبي الأمي وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل بيته كما صليت على إبراهيم إنك حميد مجيد. اللهم صل علينا معهم اللهم صل علينا معهم. اللهم بارك على محمد وعلى آل بيته كما باركت على إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك علينا معهم اللهم بارك علينا معهم. صلوات الله وصلوات المؤمنين على محمد النبي الأمي. اللهم اجعل صلواتك ورحمتك وبركاتك على محمد وعلى آل محمد كما جعلت على آل إبراهيم إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وصلى الله على النبي الأمي. التحيات لله والصلوات والطيبات. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. التحيات المباركة التحيات الطيبات الصلوات لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. التحيات لله الطيبات الصلوات لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. التحيات المباركات الصلوات الطيبات لله. سلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. بسم الله بالله التحيات لله والصلوات والطيبات. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أسأل الله الجنة وأعوذ بالله من النار. نسأل الله الجنة ونعوذ بالله من النار. التحيات لله الزاكيات لله الطيبات الصلوات لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. بسم الله وبالله خير الأسماء. التحيات الطيبات الصلوات لله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وأن الساعة آتية لا ريب فيها. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. اللهم اغفر لي وادني اللهم اغفر لنا وادنا. التحيات الطيبات والصلوات الملك لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. بسم الله التحيات لله الصلوات لله الزاكيات لله. السلام على النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. شهدت أن لا إله إلا الله شهدت أن محمد رسول الله. التحيات الطيبات الصلوات الزاكيات لله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. التحيات الطيبات الصلوات الزاكيات لله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبد الله ورسوله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. التحيات الصلوات لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. التحيات لله الصلوات الطيبات. السلام عليك أيها النبي ورحمة الله. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. التحيات المباركات الصلوات الطيبات لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين.
اشهد ان لا اله الا الله واشهد ان محمد رسول الله بسم الله والسلام على رسول الله. درود شریف اللہ. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بسم اللہ الرحمن الرحیم. درود شریف کے متعلق حکایات میں درود شریف کے بارے میں اللہ تعالیٰ شانو کے حکم اور آپ صلی اللہ علیہ وسلم کے پاکیزہ ارشاد کے بعد واقعات کی کوئی زیادہ اہمیت نہیں رہتی، لیکن لوگوں کی کچھ عادت ایسی ہے کہ بزرگوں کے حالات سے ترغیب زیادہ ہوتی ہے، اس لیے اکابر کا دستور اس ذیل میں کچھ حکایات لکھنے کا بھی چلا آ رہا ہے. حضرت تھانوی نور اللہ مرقدہ نے درود پاک کی کتاب زاد السعید میں ایک فصل میں مستقل حکایات لکھی ہے جس کو بعینی ہو بہو لکھ رہا ہوں. اس کے بعد چند دوسری حکایات بھی نقل کی جائے گی. حضرت رحمت اللہ علیہ تحریر فرماتے ہیں. نمبر 1 مواہب لدنیہ میں تفسیر قشیری سے نقل کیا ہے کہ قیامت میں کسی مومن کی نیکیاں جب کم وزن ہو جائے گی تو اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم ایک پرچہ سرے انگلی کے پور کے برابر نکال کر ترازو میں رکھ دیں گے، جس سے نیکیوں کا پلہ وزنی ہو جائے گا. وہ مومن کہے گا میرے ماں باپ آپ پر قربان ہو جائے، آپ کون ہیں؟ آپ کی سیرت کیسی اچھی ہے. اللہ کے نبی علیہ الصلوۃ والتسلیم فرمائیں گے میں تیرا نبی ہوں اور یہ درود شریف ہے جو تو نے مجھ پر پڑھا تھا، میں نے تیری حاجت کے وقت اس کو ادا کر دیا. یا رب صلی وسلم یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. میزان عمل کا مسئلہ بہت بڑا ہے، بہت بڑا ترازو، پورا ترازو. اس کے جو ہے 2 پلے، ایک پلہ اتنا لمبا چوڑا، 7 آسمان 7 زمین بھی اس میں آ جائے. اب یہ پلہ بھرنے کا ہم کیسے بھریں؟ اصل بات یہ ہے کہ دل والا کام کرے، ان کو پسند ہو وہ کام کرے تو بھر جائے. بھلے وہ چھوٹا سا دل والا یعنی اخلاص والا، اور جو ان کو پسند ہے وہ کرے تو بھر جائے، بھلے وہ چھوٹا سا. حضرت داؤد علیہ الصلوۃ والتسلیم کے بارے میں ہے کہ وہ قیامت میں یہ جو میزان قائم ہوگا تو اس کے متعلق بہت کچھ سنا تھا، تو دیکھنے کی تڑپ ہوئی تو اللہ تعالیٰ سے دعا کہ اللہ وہ قیامت کا وزن کانٹا دکھا دیجیے آپ مجھے. تو قیامت کا وزن کانٹا جو دکھلایا تو دیکھ کے ہی حضرت بے ہوشی داری ہو گئی. اللہ یہ پلہ کون بھرے گا اس کو؟ فرمایا جب میں اپنے بندے کے کسی عمل سے راضی ہو جاؤں، اپنے بندے کے کسی عمل سے راضی ہو جاؤں، بھلے وہ چھوٹا ہو، بس اس کے ذریعے سے میں کام بنا دوں. بدلاؤ گاؤں کے اندر اگر کوئی ایسا آدمی ہو کہ اس کو کوئی پوچھتا پاچھتا نہ ہو، کوئی سلام ماننے کو تیار نہ ہو، اور آپ کی بہت بڑی پوسٹ ہے اور آپ گئے آج تو میں اس کو سلام کروں گا اور خیر خبر بھی پوچھوں گا، تو اللہ کے یہاں یہ عمل قبول جو ہو گیا، بس آپ کی 70-80 سال کی تہجد ایک طرف، بس یہ عمل اسی سے کام بنے گا. لہذا ہمیشہ فکر کرنی چاہیے کہ اللہ ایسے بول بلوا، ایسے کام کروا، ایسی نیتیں بدھوا جو تجھے پسند. اس لیے میں نے اپنے استاد محترم شیخ یونس صاحب جون پوری نور اللہ مرقدہ کو ہمیشہ چھوٹا بیان بڑا بیان، چھوٹا مجمع بڑا مجمع، تو اس میں حضرت
یہ جب بھی کوئی بات بیان کرتے ایک دعا ضرور پڑھتے، اللہم وفقنا لما تحب وترضى من القول والفعل والنیہ۔ ہمارا یہ درود شریف کا مجمع جو اس وقت ہے، ہم لوگوں کو بھی یہی کہ بھائی اللہ ہم سے خوش ہو، ہے نا؟ تو درود پاک اتنی عجیب چیز ہے کہ نبی جی اس کی ایمان والے کا نیکی کا پلہ ہلکا ہوگا تو چھوٹا سا اس طرح سے پارچہ یعنی چھوٹا سا کاغذ کا ٹکڑا اس میں درود لکھا ہوگا صلی اللہ علیہ وسلم، یوں کر کے رکھ دے تو باری ہو جائے گا، کام بن جائے گا، ہے نا؟ لہذا درود پاک خوب محبت کے ساتھ ہم لوگوں کو پڑھتے رہنا چاہیے۔ سب پڑھیں گے انشاءاللہ رمضان میں، تو کل آئندہ میں بتلاؤں گا انشاءاللہ، آج ہی بتانا تھا لیکن اب کل بتاؤں گا انشاءاللہ۔ وہ یہ کہ درود کبھی ریجیکٹ نہیں ہوتا، درود پاک کبھی بھی 420 نمبر والا آدمی کیسا ہی کیوں نہ ہو پھر بھی درود ریجیکٹ نہیں ہوتا، یہ ایک عجیب بات ہے۔ اس کی کیا وجہ آئندہ کل بتاؤں گا انشاءاللہ۔ درود خوب پڑھو سمجھے، اور یہی وجہ ہے کہ ہمارے اکابر ہر کام کے آخر میں درود پاک کا اہتمام، ہر کام کے آخر میں، اس لیے کہ درود مقبول تو اس سے پہلے والا بھی قبول، اس سے پہلے والا بھی قبول۔ اللہ پاک ہم لوگوں کو درود پاک پڑھنے کی توفیق دے۔ عادت بناؤ، فقط سننے سنانے کی مجلس سے نہ ہو، عادت بناؤ، اور یہ کہ بھائی میں اتنا تو پڑھوں گا، اتنا تو پڑھوں گا، تو سب طے کرو۔ اعتکاف والوں کو تو میں انشاءاللہ کھانے کے بعد لے کے بیٹھتا ہوں کہ وہ اپنا کیا نظام ہونا چاہیے، لیکن باقی سب حضرات سے بھی ہماری درخواست ہے، وہ یہ ہے اپنا اپنا ایک عمل بناؤ کہ بھائی 100 مرتبہ روزانہ یا 300 مرتبہ یا 1000 مرتبہ۔ میں نے کل یا پرسوں کہیں سنا ہے نا، وہ یہ کہ اڑیسہ میں ایک صاحب کو ہم نے دیکھا، ماسٹر انگریزی کا 10,000 مرتبہ روزانہ درود پاک پڑھتا ہے، 10,000 مرتبہ، ہے نا؟ اپنے اتنا زیادہ نہیں کہہ سکتے، 1,000 تو کر لو، وہ تو درود ابراہیم پڑھے تو اپنے چھوٹا والا تو پڑھ لو۔ اللہ عمل کی توفیق ہم سب کو نصیب کرے۔